مرحبا بكم تلامذتنا في شان يوتيوب. ان شاء الله اليوم باش نعملوا اكزامان فرونسي بالنسبه ل 3 اني. باش نقراو النص ونجاوبوا على الاسئله نتاعو. ان شاء الله تركزوا مليح وتفهموا كل شيء. نبداو نقراو بسم الله. لو ماتان اميلي اي برينو فون à l'école à pied. في الصباح اميلي وبرينو مشاو للمدرسه على ساقيهم. ils traversent la rue au feu vert. قصوا الكياس في الضوء الأخضر. vert هو الأخضر وفو هو الضوء. باتريس est vétérinaire. باتريس est vétérinaire. vétérinaire هو طبيب بيطري، طبيب حيوانات. il n'a pas de voiture. si باتريس ما عندوش كرهبة. il prend le métro. ياخذ المترو pour aller au travail. ياخذ المترو باش يمشي يخدم. il arrive à son cabinet à 9h. يوصل للعيادة متاعو 9 متاع الصباح. دونك شونتال اي ديريكتريس. شونتال هذيا تخدم مديرة، ديريكتريس ديكول، مديرة مدرسة. elle va à l'école en voiture. شونتال هذيا تمشي تخدم بالكرهبة. داكور. دونك باتريس فيترينير يمشي يخدم على بالمترو، و شونتال ديريكتريس مديرة مدرسة تمشي تخدم في الكرهبة. دونك نكملوا اميدي في منتصف النهار. avant de rentrer à la maison Patrice va à la pharmacie. دونك قبل ما يروح للدار باتريس مشى للفارماسي. il achète des médicaments pour Nadine. il achète معناها اشترى. des médicaments هما الدواء pour Nadine. il a Nadine. elle a la grippe. مريضة بالغريب نادين هذه. أول question قال لي je réponds par oui ou non. je réponds نجيب بنعم أو لا. oui هي نعم و non هي لا. أول جملة على يعطيها لي باتريس prend le métro pour aller au travail. قال لي سي باتريس هذايا ياخذ المترو باش يمشي يخدم. بالطبيعة وي، خاطر احنا قريناها في النص وقلنا باتريس ما عندوش كرهبة يمشي في المترو. الجملة الثانية il arrive à son cabinet à 10h. قالك يوصل للعيادة متاعو à 10h. non خاطر احنا قلنا في النص il arrive à son cabinet à 9h. يوصل 9 صباحا مش 10 صباحا. الجملة اللي بعدها les deux enfants vont à l'école en voiture. les deux enfants يمشيو يقراو، يمشيو للمدرسة بالكرهبة. نو على خاطر احنا في أول جملة قلنا أميلي et Bruno vont à l'école à pied. يمشيو على ساقيهم. تعالوا للسؤال الثاني. قال لي je relis par une flèche. أربطوا بسهم. عطاني شونتال باتريس وبرينو. est un élève. شكون التلميذ؟ بالطبيعة برينو est un élève. برينو est un élève. et directrice d'école مديرة مدرسة. شكون؟ قلنا شونتال هي مديرة مدرسة. وباتريس اللي هو اي فيترينير. السؤال اللي بعده سامحوني. قال لي نادين اي مالاد. نادين مريضة. جيكري لا فراز كي لو مونتر. باش نكتب الجملة اللي تدل على اني نادين مريضة. احنا قلنا باتريس قبل ما يروح يتعدى الفارماسي il achète des médicaments pour Nadine. elle a la grippe. دونك هذه الجملة اللي باش نكتبوها. نواصلوا. السؤال اللي بعده que fait le père. que fait معناها ماذا يفعل. que fait le père. احنا قلنا البو شنو هو؟ وينو البو؟ قلنا البو هو فيترينير يمشي يخدم يوصل 9. قبل ما يروح للدار شنو يعمل؟ il achète. وين مشى؟ il achète des médicaments pour Nadine. je relis par une flèche. آخر question. أعطاني les enfants vont à l'école à pied. وأعطاني avant de rentrer à la maison Patrice. les enfants vont à l'école à pied معناها التلاميذ يمشيو، الصغار يمشيو للمدرسة على ساقيهم. avant de rentrer à la maison
باتريس avant قبل الدخول إلى الدار وعطاني l'école est près de la maison près قريب والوان بعيد s'il te plaît نكتبوهم هذوما باش ما ننساوهمش. l'école est près de la maison قال لك المدرسة هي قريبة للدار. حسب رايك مادام هما يمشيو الصغار للمدرسة على ساقيهم معناها باش تكون قريبة. كي جات بعيدة يمشوش على ساقيهم يمشوا في الفواتور ياخذوا البوس ما يمشوش على ساقيهم. دونك les enfants vont à l'école à pied. علاش؟ خاطر l'école est près de la maison سامحوني على خاطر المدرسة قريبة للدار. près هي قريب و l'école est loin de la maison. loin هي بعيد دونك عكس بعضهم près و loin. donc il faut faire attention. près قريب و loin بعيد. l'école est près de la maison. المدرسة قريبة من المنزل. هذاك علاش الصغار يمشوا على ساقيهم. D'accord? Va à la pharmacie, va à son cabinet. Avant de rentrer à la maison, Patrice قبل الدخول إلى الدار باتريس وين يمشي va à la pharmacie. D'accord? إن شاء الله يكون مفهوم الإكزامان هذا وإن شاء الله ملتقانا في ديزيكزامان آخرين وبالنجاح والتوفيق للجميع.